باز شر انت۔ تو اے ہنر ءَ پکا ئے۔ انسان ءِ زندگی ءَ سکیں مزنیں چکاس دیما کاینت۔ امید کناں ہاوند پاک ترا زندگی ءِ درائیں چکاساں سربلند بکنت۔ گروناکی انسان ءِ مزنیں دشمنے۔ گروناکی مرد سری ءَ نہ پروشیت۔ وتا چہ گروناکی ءَ بہ پہریز۔ واجہ، میردوست اتکا۔ بلی کئیت۔ حاکم سلامت باتیں۔ حال کن میردوست۔ واجہ، تئی پیغام منا سر بیتگ، ہمیش انت کہ تئی ہزمت ءَ ساڑی آں۔ حال شنگیں کہ مکران ءِ ساحلی علاقہاں پہلوانے ہستیں کہ نامی حمل انت۔ او گلگیانی رم اشی بارہ ءَ سک باز توسیپ کن انت۔ تو اے بارہ ءَ چی زان ئے میردوست؟ واجہ، مکران ءِ ساحلی علاقہاں پہلوان و سک باز انت، بلے انچو کہ گوشنت، اے حمل مزن زورآور و مزن ملے۔ تو زان ئے کئی چک انت؟ او لوگ و جاگہی کجا انت؟ او چہ قومے میرو؟ واجہ، من و آئی جند ندیستہ، بلے انچو کہ نامی حملیں، بزاں ہما نامداریں حمل ءِ بیہ مردم انت، ہموداں جاہ منندیں واجہ۔ کجا نامداریں حمل ءِ بیہ مردم انت؟ حمل واجہ، حمل جیئند، ہما کہ انگریزی جت و تاچینتاں۔ میردوست، منا حمل پکار انت۔ یک پگرے بکن یا راہے در بگیج، داں حمل منی چنگا بیت۔ میردوست۔ پہ واجہ ءَ سروں پدا انت۔ واجہ، گستاکی معاف۔ گونڈیں دپ و لنڈیں دپار۔ منا اجازت ہا، من یک کسانیں جستے کنوں۔ تو آزاد ئے میردوست، تو 10 جست بکن۔ واجہ، مدتے بی گندگا اوں کہ مزنیں و نامداریں پہلواناں وتی چاگرد ءَ دارگ ءَ۔ بس میردوست، بس، چمید کن و بس میردوست۔ تو لوٹے بزانے کہ من مزنیں نامداریں پہلواناں چون کناں؟ گستاکی معاف واجہ، انچیں واجہ۔ شر کہ تو اے جست منا مہ کتیں۔ انوں کہ تو اے جست کتا، تئی اے جست پسوا میردوست من ترا ہما وہدا دیاں کہ تو حملا بیارے، ادا منی دیما سر بکنئے میردوست۔ واجہ، تو وت شتر زانے، اے وا میردوست ءِ چپی دست ءِ کلی لنکک کاریں۔ گڑا بکن پیش دار میردوست۔ شریں واجہ، شریں واجہ۔ بس۔ دراہ بات ئے واجہ۔ دراہی پہ شما بات واجہ۔ شما کئے؟ چہ کو پیداگ ئے؟ واجہ، ما چہ دیر پیداگ ایں۔ ما پہلوان حمل ءِ شوہازا اتکگیں۔ پہلوان حمل بارے کجا مارا دست کپی؟ پہلوان حمل واجہ چے وہدی ادا نہ ایں۔ پہلوان حمل اگہ بی، چے وہدی وتی ڈگار ءَ بی۔ ہو۔ ہو۔ واجہ، ما پہلوان حمل ءِ ڈگار ءَ نزانیں۔ شما اگہ پہلوان حمل ءِ ڈگار ءَ مارا پیش بدارے، شمئے مہربانی انت۔ شر واجہ، ما ہنی مردمے شمئے ہمراہ کناں، شمارا تا پہلوان حمل ءِ ڈگار ءَ با۔ شر واجہ۔ یاکل! بیا! جلدی کن۔ اے مردماں بزیر برے ہمو حمل ءِ ڈگار ءَ۔ ہاں۔ ہاں، برے۔ برو۔ دیما بے۔ وش واجہ۔ وش واجہ، وش۔ پہلوان حمل ہمیشی؟ من گوشم پہلوان حمل ہمیشی۔ یو مردمی دی، کارگری، ایشی پہ بد زمین لنگار جنگی۔ تو چو کن، وتی سلیں زبان بند، ہچ مگوش۔ ما دگہ چی گوشگ ءَ زاناں؟ ما گوشیں زمین نہ پہ بد لنگار جنگی، ما دگہ بدی گپی نکو۔ شر، ہچ مگو، مروں کری۔ دراہ بات ئے واجہ۔ دراہی گوں شمارا بات واجہ۔ واجہ تو وش ئے؟ وش بات ئے واجہ۔ واجہ دراہ بات ئے۔ دراہ بات ئے واجہ۔ واجہ، پہلوان حمل شما ایت؟ جی واجہ۔ ما میر دوست ءِ گم دوستاں۔ اے زبرک انت۔ واجہ من زبرک آں۔ اے منی نوکر انت، منی ہمراہی کن۔ وش واجہ، وش واجہ۔ ما چہ حاکم دلیران نیمگا آس پہ تئی گندگا پیداگ انت۔ مارا چہ حاکم دلیران نیمگا یک پیغامے پہ ترا گون انت۔ من شمئے ہزمت ءَ حاضر آں۔ واجہ گپ ہمیش انت کہ حاکم دلیران ءِ کلات ءَ یک مزنیں میڑے برجم دارگ بیگ انت۔ اے میڑ ءِ تہا ہمک دمک ءِ پہلوان ہور انت و اے میڑ ءِ تہا دو کائیگر مزنیں جنگی پہ داد ایر انت۔ ڈگری کائیگر ءَ واجہ؟ ہاں واجہ، ہر کس اے میڑ ءَ سوبیگ بہ بیت، اے کائیگر آئی داد انت۔ نی ما اتکیں تئی برگا کہ تو ہم اے جنگ ءَ ہوار بہ بئے۔ منا معاف کن ئے واجہ، شما غلط نشانی ءَ اتکے۔ آ حملے کہ شما رندی ترگے، آ من نیاں۔ داریت، شما ہدمت ءَ کناں، شمارا آپ دیاں۔ نداریت، وتی گپ ءَ زانے۔ من مل نہ میڑاں۔ واجہ۔ میر دوست، من ترا ہما ٹیم ءَ شت کسر گوشت۔ من گوشت، اے حمل نہ انت، دگری۔ ہمیش انت۔ من ہنی روان کہ راضی کناں۔ دپانی وت گوشگی ما حمل نہ، تو چطور گوشی حمل ہمیشی؟ او چو بکن، ہچ مگوش، ما رواں حمل کرا وت گپ جناں۔ من نزاناں، ہمشی ترا پہلوان حمل۔ دوست تو وت روگی شی ہرچ گپ ءَ، شی ہبری دماغ ءَ میتی گڑا منی وتی جاگہ دوئینانی بند پشتے۔ حاکم ءَ اے میڑ ءِ تہا دگہ یک دادے ہم اشتگ۔ اگر پہلوانے اے میڑ ءِ تہا سوبیگ بہ بیت، آئی ءِ ملک ءِ مردم 5 سال چہ مالیات ءَ ماپ انت، چو کہ اے ملک ءَ من گندگ ءَ انت، اے ملک ءِ مردم بزگیں مردم انت۔ تو نہ لوٹ ئے پہ وتی ملک ءِ مردماں کارے بکن ئے؟ پہلوان حمل، من الم آں کہ اے میڑ ءَ تو سوبیگ بئے۔ تو اے میڑ ءَ کٹ ئے۔ حال کن حمل۔ استاد، حاکم دلیر خان ءِ طرف ءَ چہ یک قاصدے اتکگ۔ حاکم ءِ ملک ءَ یک میڑے بئیگ انت۔ من ہم دعوت بیتگاں۔ حاکم لوٹیت کہ یہ میڑا من ہم بار بزیراں۔ شیطان ءَ پدا دام چیر کتگ کہ نیکیں مردماں وتی چنگا بیاریت و مہلوک ءَ گمراہ بکنت۔ ہر کس یہ میڑا سوبیگی بیت، حاکم آئی ءَ دو کارگردنیں کائیگر داد دات۔ حاکم ءَ وعدہ کتگ، ہر کس اے میڑ ءَ سوبیگ بیت، آئی ہلک ءِ مردماں تا 5 سال ءَ بیاج ماپ ایں۔ اگاں تئی نیکیں دعا منی ہمراہ بہ بنت، من دل ءَ صدقاں کہ من سوبیگ بیاں۔ تو کہ دل ءَ جزم ئے، منی دعا تئی ہمراہ انت۔ برو اللہ ءِ امید ءَ۔ گنوکاں تا کس کہ من تقدیر ءِ کشکانی بدل کنگ ءِ جہد کننت۔ من وت تئی گورا آئیگی اتاں، بلے شریں کہ تو اتکے۔ منا استاد ءَ گوشتگ کہ تو روگ ئے۔ بلے مرید تئی میار ایں، تا من پدا بیاں۔ تو ماہ ءَ بچار کبل ایں۔ نوک سرا تئی گوہانی ءِ سیر ایں۔ اگہ زندہ مسام دات، من نوک سرا وتا رسیناں۔ مرچی تو اے گونگ آرتا۔ خیر ایں؟ ہو، اے مئے میار ایں تا مدتے۔ گڑا حمل؟ حمل کلات ءَ شتگ۔ کلات ءَ میڑے بئیگ ایں۔ میڑا شتگ؟ گڑا ہانیگ سہیگ ایں؟ من وشاں، تو چطور ئے؟ بیا بنند، بیا ادا تحت سرا بنند۔ تو وش ئے؟ تئی لوگ واجہ وش ایں؟ شکر۔ من تئی واسطہ کمے آپ کاراں۔ اناں کولیگ، تنیگ نیاں۔ شریں، نی بگوش، اے وھدی محلہ کارے آتکگ ئے؟ حاکم ءِ ملک ءَ میڑے بئیگ ایں۔ حاکم ءَ سجیں ملکانی پہلوان ہم لوٹائینتگ انت۔ حاکم ءَ نوکیں شرطے ہم ایر کتہ۔ چے شرطے؟ ہر کسے اے میڑ ءَ ببا، 5 سال آ ملک ءِ مردماں مالیات ماپ ایں۔ وتی لوگ واجہ ءَ بگوش، یک دابے بکن کہ حال پہ حمل ءَ مرسیت۔ درست ءَ چہ پیسر حمل اے حالاں وت معلوم ایں۔ گریب ءَ بگوش، استاد ءَ گوشیت، حمل ءَ روگ ءَ مئیلیت۔ انی کس ءِ دست ءَ ہچ نہ بی۔ حمل بامگواہ ءَ چداں رپت۔ انی شیطان ءِ شیپ۔ آنل جان، وتا پریشان مکن۔ اداں درو دلجم آں۔ حمل ہمودا اوشت، اے نیما میا۔ کجیں شومیں زبرو گوں وتی مدکو ہنگت گاریں وے۔ تو پرچے دیر کتا شریں؟ وے، مدکو چو۔ تو گوش کن۔ من رواں اودا ننداں، دمے پر کناں۔ تو برو کمیٹا چا واجہ دستا بگر۔ اے دوئیں بے زباناں، اے اشتر جان آپے بدے۔ وتن جاور بکن۔ پہ من ترمپے آپ بیار من وروں۔ آ جی واجہ، ما وتی نوکریں۔ بس سک دموں برتا۔ مارا وت یکے حملے گمان کشت۔ یکے حاکم مارا نیلی۔ چون کن؟ اے گوشگا ہمے حمل انت۔ ہو۔ من چاران نزدیکا چی۔ یہ ما دندی سار ہے، بادشاہ ہے، میدان ہے۔ او جی باتا منی حمل جان۔ ما و زانتا تو کائے۔ لعنت شومی شیطان ہے۔ یہ بلا یہ گوشت ادا پدا اتک۔ تو صبر کنا۔ جلدی کن۔ جلدی کن، کمیٹا چو واجہ دستا بگر۔ گولا کن آپ بدے۔ نی ما نداراں۔ منی حمل جان آتا۔ جلدی کنا۔ جی واجہ، جی واجہ۔ احسان بدے کمیٹا۔ واجہ، حمل من ترا نگوشے، نگوشے، اوشتری نہیں سہاری۔ تو واجہ حمل بدے۔ حمل جان، برے من تو ساہگے دمی کنے۔ زبر کو آپ کاری پہ من ترا۔ یہ مردم مکبی چاہتا سرلی۔ برو۔ حاکم سلامت باتیں۔ میرو، تو وت شر زانئے کہ منی گوش ناکامی ءِ ہالانی اشکنگا ہچبر تیار نہ بیتگ انت و نہ انت۔ من لوٹاں چہ تئی دپا کامیابی ءِ ہالاں بشکناں، میرو۔ ہو واجہ، ہال و کامیابی وش انت۔ منا واجہ تئی حکم ءِ مطابقا حمل گون انت۔ من حمل آرتا گون ات واجہ۔ شاباش میر دوست، شاباش۔ منا چہ ترا ہمے امید بیتا میر دوست۔ بیا تو دم برتا، نایاب وار، شیراب وار۔ مہربانی واجہ، مہربانی۔ نکیبو۔ جی واجہ۔ بیا تہا۔ نکیبو، میردوستا گوں وتا ببر۔ برے میردوست۔ واجہ، ونڈیں دپ و زنڈیں دپار، بلے منی آ جست ءِ پسو۔ نکیبو، برو ڈنا۔ بچاری دزی گورا کسے دگہ مہ بیت۔ شما دوئیں برت ڈنا۔ میردوست، تو شر زانے کہ رازانی پدر کنگ عاقلی کارے نہ انت۔ مرد پہ زبان، من تئی جست ءِ پسوا دیاں۔ من گوں تو قول و زبان کتا میردوست۔ گڑا شری سرا دلگوش کن۔ اے سرزمین ءِ سرا بازیں مہلوکے آتکگ و شتگ، بلے نام ہما مردانی منتگ کہ اے سرزمین ءَ نشان ایر کتگ۔ چوش کہ چین ءِ بادشاہ ماں چین ءَ سکیں بلاہیں دیوالے پیم کت۔ او شاہ جہان ءَ ماں ہندوستان ءَ تاج محل پیم کت۔ ہمے ڈول ءَ کورش ءَ ماں شیراز ءَ تخت جمشید پیم کتگ۔ تا دنیا ہست، اے نشان ہست انت، اے مردمانی نام ہست انت۔ واجہ، گڑا تو دلمانگ ئے کلاتے ببندئے یا دیوالے؟ اے پہلوان وئے بغیر چہ مردم کشی و ہڈانی پروشگ و جنگا چہ دگہ ہچے نزاناں۔ من ہما کارا کناں کہ اسکندرا کت نہ کت، چنگیز خان مغلا کت نہ کت، من ہما کارا کناں پیش داراں۔ من لوٹاں دنیا ءِ سرا پادشاہی بکناں، حکومتی بکناں و اے تمامیں سرزمینا وتی محلانی کہچر بکناں میردوست۔ نی منا یقین بیگ انت کہ واجہ عقل کم کتگ۔ تو گپے گو میردوست؟ نہ واجہ، ما ہمے گوشاں کہ ہاوند پاک تئی دل ءِ مراداں پورا بکن واجہ۔ دل ءِ مراد پورا بنت میردوست، بلے فقط یک برے ہمے تلاہیں زہم منی دست ءَ بیت و بس۔ واجہ۔ واجہ، اے تلاہیں زام چی انت؟ تلاہیں زام ہما انت کہ ہر شخصی دستا تلاہیں زام بکپیت و آ شخص آئی کار بندگ رازا بزانت، گڑا بزان کہ دنیا ء ہچ پہلوانے، ہچ حکومتی پوجے، ہچ قدرتے میردوست آئی شکست دات نہ کنت۔ و آ رازا پکت من زانان و بس۔ بلے افسوس کہ تلاہیں زام منی دستا نہ انت۔ ہر وقت تلاہیں زام منی دستا بکپیت، گڑا تو گندئے کہ من دنیا ء سرا چے کناں میردوست۔ واجہ، نی منی عقل ء پیداگ انت۔ تو اے پہلواناں لوٹئے کہ پہ ترا تلاہیں زاماں بیارنت۔ او انچش انت میردوست، انچش انت۔ تئی دست پچ باز وش انت نکیبو۔ نکیبو پہ تو قربان واجہ۔ اے ہمے سید گوشت انت تو مرچی سباہ شکار کتگ۔ بزاں اے وشی منی دست کوشگ انت، تئی دست پچے نہ نکیبو۔ جی واجہ، انچش انت۔ نکیبو، تو برو ڈنا، بختیار ء بگو بیا تہا۔ جی واجہ۔ بختیار۔ جی واجہ۔ بانداتیگیں میڑ ء تیاری ء ہمے پیما بکن، بغیر مئے وتی ہاسیں مردماں دگہ ہچ کسے معلوم مہ بیت۔ و وتی پہلواناں ہنچو تیار بکن کہ من باندا ہمل ء چکاساں۔ بختیار۔ جی واجہ۔ تو ہنی برو بختیار۔ چطور ئے کمبر؟ حاکم سلامت بات۔ کمبر چہ منی پت ء پیرکی وفاداریں سپاہیگاں چہ یکے ہمیش انت۔ ہمے کمبر انت۔ جی حاکم، تئی پت پیرکی سپاہیگ تمامیں وفادار بیتگاں۔ کمبر، من چاراں باریں تئی تیراں ہما وہدیگیں قدرت ء زور ہست یا نہ؟ واجہ، چوشیں تیرجن من نہ ہلکاں دیتگ و نئے بیتگ و نئے پیداگ بی۔ ہست میردوست، ہست انچیں تیرانداز و کمانگر کہ چہ منا ہم شرتر۔ نہ، نہ، من اے گپا نہ مناں کہ چہ منی واجہ ء شرتریں کمانگر و زامجن است۔ ہست میردوست۔ واجہ، آ گڑا کئے انت کہ چہ منی واجہ ء شرتریں؟ آ ہما کس انت کہ وہدے جنگ میدان ء گوں دشمن سپاہیگاں دیم پہ دیم بیتگ، دشمن سپاہیگی جنتگ و رتکگ انت۔ ہنچو گوش زاناں گرکے ماں پساں کپتگ۔ بلے وہدے کہ جنگ سلاہی بوتکگ انت، چہ موما ہم مومتر بیتگ۔ اگاں ہردیں چکے ء تیلانکے گورگندے بداتیں ہم کپتگ ات۔ میردوست، ہست، ہست۔ بلے میردوست، 20 سال انت کہ پہ آئی شوہازا نئے منا شپا واب، نہ روچاں آرام۔ چو کہ تو گوشگئے، اے تئی سکیں دوستیں مردمے بیتگ۔ ہئو میردوست، دودا ہان منی باز دوستیں مردمے بیتگ۔ بلے دودا ہان ء گوں من ء انچیں کار کت کہ کس گوں وتی دشمن ء ہم چوش نہ کنت۔ واجہ، تو گو دودا ہان؟ او میر دوست، دودا ہان کہ منی پت ءِ زمانگ ءَ منی پت ءِ پوج ءِ سپاہ سالار بیتگ۔ من اے جنگی رپک ءُ راہ چہ ہما دودا ہان ءَ یات گپتگ ءَ میر دوست۔ او دودا، تو منی دستا ترتن ئے، اولی و آکری جست من ترا کتگ ات۔ بلے ہو نہ بی۔ تو منی دستا نہ ترت۔ چہ واجہ حاکم دلیران ولد دلاوران نیمگا پہلوان حملا وش اتک گوشاں۔ عرض پہ شمئے ہزمتا ایش انت کہ شپیگیں میڑ یک خاصیں میڑے۔ اے میڑ ءِ تہا پہلوان حمل چکاس بیت، گوں ایدگہ ہند ءِ پہلواناں دست پنجگ بیت۔ اے میڑ ءِ رہبند ہمیش انت کہ پہلوان گوں وتی تمامیں زور و طاقتا مل بگراں۔ پہلوان آزات انت کہ پہ وتی سوبیگ بئیگ ءِ واستہ ہرچ سلاہے کہ دل ءَ لوٹی کاربست بکن۔ دلگوش کنئے، وہدے کہ پہلوان جنگ ءَ آں، دگہ کسی ءَ حق نیست انت کہ پڑ ءِ تہا ایر بکپیت یا گرودار بکن یا کہ دومی ءَ مدد بکن۔ میڑ ءِ درگت ءَ اگاں پہلوانے ٹپیگ یا کشگ بہ بیت، آئی ءِ ہون ءِ بدل نیست انت۔ آ ہون دومی پہلوان ءَ ماپ انت۔ نی بگوش ئے، اے گپ شمارا منظور انت؟ پہلوان حمل، ترا ایرازے نیست؟ من ادا بازیں مردم نہ گنداں۔ زاناں اے ہند و دمگ ءِ مردماں میڑ چارگ ءِ شوق نیست؟ حمل، تو پہ میڑا اتکے یا مردمانی چارگا اتکے؟ زاناں اے مردم نیاں، چی آں تئی خیال ءَ اے؟ پہلوان حمل، من اد باتاں پد تو، ترا گوں مردماں چہ کاریں؟ تو مل بگر، تو گوکانی حیالا بے، تو وتی ملک مردمانی حیالا بے۔ پہلوان حمل، چے رازے نیستیں۔ الما تیاریں۔ الم تیاریں۔ یا مئے پیر کے پور، مارا دیا کشت۔ واجہ ترا ہچی نبو۔ سپاہیگاں، چست کن ایشی ءَ ادا چہ۔ پہلوان حمل، واجہیں حاکما تئی ہما جنگ ءِ تعریف اش کتا، تو ہما وتی جنگی ہنر و رپکاں کہ تئی استادا ترا یات داتگاں، ہماہاں پیش دار نہ۔ واجہ دلمانگیں ہماہاں بچاری۔ من دگہ مال نہ مڑاں۔ یہ چتو؟ منا معاف کنیت۔ حمل بدار۔ تو منی مہمان ئے حمل۔ حمل، مرچی ما دنیا ءَ دگہ دابے چاریں۔ دوست کن بزیر، من ترا داد دیاں حمل۔ مرچی من ءَ اجازت بدیت کہ من ءَ سک اشتاپ انت۔ شاباسیں ترا، شاباسیں پہلوان حمل۔ تئی جنگ ءِ چارگا من ءَ سک وش ات۔ حاکماں گوں تو محبت ہستیں، حاکماں یک عرضے ہستیں، یک درخواستے ہستیں۔ تو بلے قول بدے کہ پورا آئی کنے، گڑا من گشانی۔ واجہ میردوست، اگر منی گنجائش بہ بیت، تو واجہ حاکم دلجم بہ بیت کہ من شمئے عرض ءَ پورو کناں۔ اگر چہ منی گنجائش ءَ ڈن بہ بیت، گڑا منا پہل کنیت۔ پہلوان حمل، تو ہاں گپ کنے، چشیں کارے ہستیں کہ تئی گنجائش ءَ ڈن بہ بی؟ در اصلا گپ اش انت کہ تئی وڑیں جنگاور و نکتہ سنجیں جوان ماں ڈگارا لنگار کوپگا بکننت، کار بکننت، پلک و ہاک بورنت۔ پہ اے گپا حاکم سک بژنیگ انت۔ حمل، میردوست راست گوشیت۔ تئی ڈولیں سرمچار و نکتہ چین باہدیں حاکمانی کونڈ کشا بنندیت، نہ کہ جگ و ننگار بکنت۔ اے و سکیں بلاہیں ظلمے۔ واجہ، ہر کسا یک بہتے ہست۔ مئے قسمت ءَ ہنچو لکتگ کہ ما ہاک و پلک بورین و لنگار بکشیں۔ گوں بہت ءَ واجہ جنگ نہ بیت۔ تو اگاں بہ من ئے، ادا بدار ئے، حاکم ترا وتی پوج ءِ سپہ سالار کنت۔ پہ ترا یک شریں مزدے بندیت۔ تو ہمدا بدار و وتی جنگی ہنر و رپکاں حاکم ءِ پوج ءِ سپاہیگاں یات بدے۔ من تئی باز منت واراں، چیا کہ تو حاکم ءِ دل ءَ یک بلاہیں ہستی یے۔ ہمل، میردوست راست گوشیت۔ اگاں تو مئے پانگ ءَ بجلے، وتی ملک و میراث ڈگارانی ہیچ پکر ءَ مکن۔ من ہنی چار دانگ دہکان راہ دیاں، تئی کائیگراں تئی ملک ءَ رسیناں، تو ہم تئی ڈگار و تئی ملکاں کشت و کشار کننت۔ چدو شرتر دگہ نہ بیت نا۔ من گوشاں تو ہمدا بدار۔ واجہ، پہلوان ہمل رازیگ انت۔ من زاناں ہمدا داریت پہلوان ہمل۔ واجہ میردوست، دان ہما کشارے وشیں کہ گوں وتی دستاں بکشیتی و پر آئی ءَ وتی ایداں بریچے۔ بر ہما درچکے وشیں کہ آئی ءَ گوں وتی دل ءِ ہوناں آپ بدے۔ اے منی استاد ءِ پنت و نصیحت انت۔ او اے کلات، او اے حاکمی تحت و تاج، اے مارا زیب نہ دینت۔ ہما شریں مہے بلے ڈگار، مارا معاف کن۔ پوش ہمل! وتی پاداں بدار، ہمدا بجل۔ اگاں من ترا دیمتر روگا میلاں گڑا چون کنے ہمل تو؟ سپاہیگاں بگرے بیارتی۔ ہمیشاں یک نمونہ ای من پیش کت تو دیست۔ من ترا پیسرا گوشتگ ات کہ برات کشی مارا زیب نہ دات۔ برات ءِ نقصان مارا سک توریت۔ شر و بہتر ہمیشیں منی ہبرا بزیر، وتی دستا چہ من کوتاہ کن۔ سپاہیگاں بگرے بیارتی۔ ابری مرتا کئینا۔ من مکش پہلوان حمل، منا زبروک، زبروک۔ من شما وتیگا، منا مکشے۔ باز ہبر مکن۔ منا مکشے۔ اے درآیگ راہ چہ کجے؟ ما شمار پیش دارگا۔ آئی اودا چہ رہنا۔ اگہ تچگ ءِ کوشش بکنے، گڑا تئی ہیر نہ۔ نہ۔ پہلوان، ناکو زندگی۔ ابے۔ زندگی۔ بیا، اینگوش بیا، بیا۔ سلامت باتیں۔ واجہ، حوصلہ سرد کن، آپا بور۔ من داں حمل ہوناں تنگے نگراں، منی دل سرد نہ بیت۔ تو منا آپ دئے۔ روچے کہ من ہکل ہوش کتگ، ہچ کسی قدرت و ہمت نہ بیتا کہ منی حکم ء بپروشیت۔ بلے مرچی یک ادنائیں مردمے ء منی حکم پروشتگ و منا سک باز تورتگ۔ واجہ، صبر کن، اوپار کن، ہاوند پاک وت کاراں شر کن واجہ۔ بس کن میر دوست، دگہ یک رندے تو اوپار صبر گپا بکنے، من تئی سرا چہ گردنا جدا کناں۔ بہتر ہمشیں کہ ہچ مگوش میر دوست۔ گوش کن نکیبو۔ جی واجہ۔ برو قاصدا دیم بدے۔ بلی جنگوکا گوشیت، گوں وتی پہلوانا کئیت منی گورا ہمدا حاضر ببیت۔ اشکت؟ جی واجہ۔ گوشی حاکم ء کشتاتی مارا کہ مارا پہکا ہمشی مصیبت ء کراتی۔ بیائے۔ بیائے نا۔ اوشت کم کہ اوشت۔ بھائی داروکا مکن تا۔ اے دوست، اے راہ نزانتنا، اے راہ من، اے راہ من، ما اتکگا ضروری وقتا۔ اے راہ چکا من جانا بس۔ ابڑی، ابڑی بوتی۔ ابڑی۔ کشیں رجوائی واللہ۔ نی پہلوان ہم دگہ سرکپگ لوٹی، من یلہ تئی پہلوانی نی نمب کشی۔ ما سرکپ نکناں۔ ابی وٹا، وٹا۔ انسانی نہیں۔ من شت نہ کناں۔ ابری مچا۔ مچا، مچا۔ ابری مچا۔ ہو۔ زبرک مچے تو۔ زبرک مو۔ برو آلا سر کرے۔ زبرک مو۔ زبرک مو۔ زبرک مو۔ ابری مچا۔ ابری۔ ابری مچا۔ چوشیں ظالمیں مردم۔ ابری۔ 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 ابری مچا۔ ابری۔ ابری مچا۔ جنگیان، 10 سال انت کہ من شمارا وارینگ و چارینگا انت، تا سکی وہدا پہ من ءَ بے دہا برسیت۔ انی ہما وہد اتکگ۔ واجہ ءِ حکم سر و چماں۔ من وتی زند ءَ دوشی پہک ءَ بے وس بیتگاں، چیا کہ یک انچیں مردمے ءَ منی حکم ءِ ناپرمانی کتگ کہ آئی سرجمیں زند یک گبرزے ہم نہ کرزی۔ جنگیان، اے پہ من ءَ زنڈیں گمے کہ یک رعیتے منی دیم ءَ بوشتی و آئی دل ءَ منی ہچ ترس و بیم مہ بیت، پیش چہ ایشی ءَ کہ ہمے یک پہ دو سئے مردم ءَ برسیت، من بایدیں آئی انڈال ءَ ہنچو بنگوج بکناں کہ چداں داں زنگبار ءِ سرحد ءَ درچک و دار ہم بدرہنت۔ نام و نشانیاں بگوش، من آئی سرا تئی ہزمت ءَ پیش کناں۔ نامی حمل انت۔ ساحل علاقہانی جاہ بنند انت۔ گوشنت کہ حمل جیئند ءِ بیہ مردم انت۔ ہما حمل کہ پرتگالیاں گراست و وارت؟ انچو گوشنت۔ پمیشکا من ترا لوٹائینتگ، تو گوں وتی ہمراہاں برو، حمل ءَ پہ من ءَ بیار۔ جنگیان، اگر زندگ ءَ حمل آرگ نہ بیت، آئی جون ءَ پہ من ءَ بیار۔ سیمی سباہ روچ ءِ ٹک ءَ چہ پیسر آ تئی ہزمت ءَ حاضر کنگ بیت۔ تو شر زانے، منی گزب ءِ آس ءَ درچک و دار ہم سچنت و پر بینت۔ بہتر پہ تو ہمیش انت کہ بے حمل ءَ نیائے۔ مرد ءِ اعتبار گوں آئی قول و زبان انت۔ ممکن انت سیاہ سنگ ءِ سر ءَ کشتگیں کشک پاک بنت، بلے جنگیان ءِ وعدہ ہچبر خلاف نہ بنت۔ امید انت کہ ہنچش بہ بیت کہ تو گوشے، چیا کہ بے قول و وعدہیں مرد ءِ زبان ءِ سزا چی انت؟ سندگ و دور دیگ و دگہ ہچ۔ ابھی واجہ پہلوان حمل، نی من اجازت ہے، نی من برواں۔ نی واجہ شما راہ و دیتا، من شمارا مصیبتا چہ کشتا، نی راہ شما زانتا۔ من رواں، مدکا زیرا، مدک اودا بستا۔ چمشار مدے گڑا شما راہ و نی دیتا، نی منا کشے۔ ہر گپ سرا تو زحمت کشے نگباسر، منا مکش۔ ہمے برتا، ہمے برتا۔ تو مردمی چی یہ میں تو کش۔ یہ نگباسر گپ نہ سمجھی واللہ۔ مزن دے گوئی وا۔ ابری۔ ابری۔ نگباسر مردمی تو منا کش۔ ابری۔ ابری۔ ابری برتا۔ چہ مرگی ترا۔ آ بابا سپاکی، ای رستری نہیں، مردمی سپاکی۔ آکو مردم نہیں نا۔ نہ، آکو مردم نہیں۔ میں ایشی جست کنیں کہ چہ آس ءِ دپ چہ کجا است؟ جلدی برو۔ کچک کوشش بنا۔ ما کجا رو گور دلا تو۔ برو، باز خبر۔ ابری۔ واجہ ترا بات ہے۔ ننگے جوڑ ہے، وش برابر ہے۔ بس بس شکرا۔ واجہ آسن چپ داشتے۔ آ دیم بازار ءَ کہ بیتا است۔ آ درچکاں چہ پشت؟ آ درچکاں پشت بازار، بازار پشت ہے۔ آ شتا پمودی؟ آؤ۔ واجہ تئی مہربانی۔ مہربانی، مہربانی۔ واجہ تئی مہربانی۔ او، وشی نا؟ وش۔ چی گوشتی؟ واجہ گوشتی، آ درچکاں پشت یہ میتگی۔ آ میتگ توکا آسن تپے ہستی۔ حاکم مردم اودا نیست نا؟ انا، حاکم مردم نیستی۔ تو دلجمے حاکم؟ من دلجماں۔ اپسا کا دے گئے؟ سوار بئے۔ بلی کرگی مزن بی ترا سوار کناں۔ ارے ظالم، منا برت گو۔ ابی، ابی، منا برت گو۔ ابی، وچے۔ ابی، وچے، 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 وچے۔ ابی۔ اے ظالم تو مارا کشت۔ کجا من دم برتا؟ من نیایم گوں دیمتر، من وتی کوشاری نگی نہیں۔ ارے ہدائی ہلکت، اے تئی دستانی زورانی شگت کنت، اے بلاہیں دست۔ نہ، پہلوان من دگہ گپ نہ۔ من گوشے، ایشی مانا چورک مانا یکے۔ اے ہنی، ایشی مانا چورک مانا یکے، اے تئی دست شگت نہ کئی میری۔ اے باندا مپتا ہون ناحقی تئی بڈا بی۔ دگہ گپی من نکنگا۔ ہبر مکن بار۔ ما ورا، من چکا کشے۔ پہلوان ادا راہ ونی۔ ہرچ دیما چارے دو ہاپی۔ نی مرتگی نا۔ پہلوان پدا ورے۔ شمبل۔ یہ۔ نہیں، نہیں۔ یہ پہلوان ہمل دو مرنگا۔ یہ تئی راہ توشگا۔ منی راہ توشگا؟ ہاں۔ واجہ پہلوان، واجہ ترا چہ لائقی مردم ترا چہ نیستی، وای دنیا ءَ گول تو تئی وڑی مردم من ندیت۔ خدا داتا۔ اے تئی راہ توشگا۔ تو نی من طرف چہ آزات ئے۔ ہر جا رئے، برو۔ واجہ پہلوان، ما کجا برو؟ من رستری کشی رایا۔ من رایا رستری دری وا۔ ایشی زیر گوں وت کن۔ زیر گوں وت کن۔ ای مارا گو نبی۔ من پہلوان کجا برواں؟ تئی کتانا منا ترسی۔ تو برو ہما گلگیان چات سرا۔ گلگی گوزنت، ترا گوں وت برنت۔ کیا نیکی کت کہ پہ جاہے رسے؟ ای ظالما منا چمودت پنچن چیرا کتا و لدیانا آورتگی۔ انی منا ایوک کتی شو۔ انی نیکی زمانگ نئی۔ انی نیکی کسا نساچی۔ اگا ساتکگیتی پہ ای ظالما ساتکگیتی۔ انچو پنچ ورگ۔ وتی امبرا چیا ویل کو؟ امبرا چیا ویل کو؟ یہ واسطہ کہ من دلا صدق نہ اتاں کہ یہ آپ توکا شمارا دوینا من کشت بکناں۔ تپاکے بکپتیں، گڑا بہتریں کہ بلے آ وتی راہا روت۔ استاد چی گوشی؟ استاد وت انگا سک پریشان ایں بیچارہ۔ استاد حال دے۔ شر۔ استاد، استاد، حمل اتکا، حمل اتکا۔ احمد! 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 حمل اتکا۔ حمل اتکا؟ اتکا۔ دودا خان ءَ، دودا خان ءَ۔ دودا۔ ہما شپی من ءَ تئی چک گون اتاں، قرارانی سرا ما پیداک اتیں۔ آیا گوں حاکم ءِ سپاہیاں ما ڈیک وارت۔ ما وتا دستا دات، تئی چک ما گوں اپسا تاچینت۔ من حاکم ءِ زندان ءَ برتش۔ من ہمینچو لٹ جا، من بے ہوش بیتوں۔ وہدے کہ من ہوش ءَ اتکاں، ما چاراں کہ تئی چکی ہارتگ ء۔ تئی چکا انچو لٹ جتگ ء، لٹانی چیرا آئی ء ساہ دات۔ حاکم ء اے راز پدرت نہ کو، تاکہ تو بیا ترا بگراں۔ تو نیاتکے۔ من وہ دعا کو کہ تو میائے، ایشانی دستا مکپاتے۔ اے ہبر ء 20 سال گوستگ۔ کوہنیں قبرانی در جنگ ء کسی کار شر نہ بنت۔ ہمے کہ تو زندگ ئے پہ من گنجیں سوگاتے کہ ترا حمل ء پہ من آرتگ۔ حمل کئے کہ تو وتی چک ء نام پر کتہ؟ حمل ہمے آپ ء گوں ہمے ہاک چک انت بس۔ من رودینتگ۔ من لوٹاں بزاناں کہ اے مرد کئے انت؟ اے مرد نام بگجار۔ منی دوستیں سنگتے۔ حاکم ء کارے من ہراب کتہ۔ آ پہ منی ہاترا 20 سال حاکم ء بندی ہانہ ء بند بیتگ۔ تو بجار آرتہ، مزنیں بارے منی کوپگانی سرا ایر کتگ۔ وتی انان ء بئے، حاکم انچو نہ نندی۔ حاکم ء جنگول مزنیں ظالماں، وتی انان ء بئے۔ من دل باز لوٹیت سرا چہ تئی گردن ءَ جدا بکناں، بلے افسوس جنگیان ترا سلامت لوٹی۔ اگاں وت چکا لوٹے، باندا صبح للئی گبدا وتا حتماً رسین۔ مرید کجے؟ ترا کئے بستا؟ حمل، حمل چے بوتم؟ حمل چوک مرید، مرید برتگے۔ آیانی گپ ہمش انت کہ حمل وتا دستا بدات، گڑا مرید ءَ دیم ءَ دیاں۔ شمارا ہچ کس ءَ اجازت نی حمل ءِ مدت ءَ بریت۔ اے چے گپے کہ تو کنگ ءَ ئے؟ اے وہدی حمل ءَ مئے سک ضرورت ایں۔ اے اڑ ءُ جنجال حمل وتیگ انت۔ حمل وتا وت چی اڑ جنجالاں بگیشینیت۔ ہما کوہنیں ضد، ہما سنگیں دل، 20 سالے درپدری، انگت نہ بدلتگ ئے۔ حمل باید یک قومی سروگان بہ بی۔ مردے کہ وتی چکا داشت نہ کن، اے چطور قومی سروگان بیت کنت؟ برو مریدو بیا. اگر مریدو نیاری، چہ من دلا شو. نامرد جان روت، مرد دشتار نروت. حمل و نیاتک، اے چکانی چون کنیں؟ من حمل آں۔ شما منا لوٹتگ، من اتکگاں۔ نی آ چکا یل بدیت، بلی کہ روت۔ شما گندگ ات، انچو کہ شما گوشتگ ات، من گوں ہالیکیں دستاں اتکگاں۔ من و انچو شما دست توکا آیاں۔ آ چکا دیم دیت بلی رو، من گوں شما کایاں۔ استاد، آ ہے حمل پیداگے۔ آ حمل پیداگے۔ حمل پیداگے۔ دودا خان، منا ویل کو شو دودا خان۔ ہانی؟ او ہانی۔ ہانی۔ من زاناں کہ تو ہمدان ئے، منی توار ءَ اشکنگ ءَ ئے۔ ہمل ءِ مرگ ءَ تمامیں درچک ءُ دار گمیگ اَنت، سجہیں میتگ ءِ مردم ہم دردیگ اَنت۔ کس وتارا چہ بانوری ءَ بے سر جنوزام نہ کنت۔ من تئی پت آں، بغیر چہ ترا من ءَ دگہ کس نیست اِنت، بلے وتی گداں کش۔ تئی پت راست گوشی۔ تئی گوں ہمل ءَ ہوری بلکیں ہدا ءَ نہ لوٹتگ۔ ترا دراجیں زندے دیما انت۔ اگر ہدا بلوٹی، ترا تئی مٹ رسی۔ تو ہمے بزان کہ ہمل یک ہیالے بیتگ، گوستہ شتہ۔ دودا من تئی کوہنیں ہمراہ آں۔ تو ستر وتی ارساں چیر بدے، تئی درداں من سرپد آں۔ ورنائی دوبر واتر نہ کن، من ءُ تو آ کنڈگ ءَ گوستگیں کہ اے زام ءِ پاسبان بہ بئیں۔ رند چہ مارا اے زام ءِ آسر چون بی؟ اے کئے کہ اے زام ءَ آؤکیں نسل ءَ سر بکن؟ اے انچیں دردے نہ واب ءَ کلی نہ آرام ءَ۔ من زاناں اے آس تئی دل ءَ ہوں روکیں۔ اے زند ءِ ہمک تاوان ما پہ امیتے زرتگاں۔ آ امیت پرشت انت ءُ آ واہگ ماں کورچاتے شتاں۔ نی اے زہم ءَ ما ہما دریا ءَ دور دیاں کہ جہلتریں۔ نی تو چے گوشگ ءَ ئے دودا؟ اے زہم ءِ خاطر ءَ ما قربانی داتا۔ 20 سال ما حاکم ءِ زندان ءَ بیتگوں۔ تئی تعصبیں بچ ہمے دین ءَ شتا۔ من ءُ تو وتی جوانی داتا۔ تو انگہ زہم ءَ ناموران کن ئے؟ من وتی بچ پہ انصاف ءِ ہاترا داتگ۔ من وتی جوانی ہم پہ انصاف ءِ ہاترا بخشتگ۔ ادا ہرچی قربانی دیگ بیتگ، درو پہ انصاف ءِ ہاترا بیتگ، نہ پہ اے زہم ءِ ہاترا۔ اے زہم ساہ کش انت، ہون ریچ انت، زند نہ بخش انت۔ گڑا اے زہم ءِ دارگ ءِ پائدہ چی؟ آؤکیں نسل ءِ جواب ءَ چون دئے؟ ہاں؟ آیانی جواب ءَ چون دئے؟ آیوکیں دور دگہ دورے بیت۔ آ مردمانی ہیالات بدل بنت۔ آ شریں نقش کش انت، لبز لک انت، گال پر بند انت۔ آ دور جد و جہد دور انت، زانت دور انت، زہم دور نہ انت۔ چہ مرچیگا مرید رودینگ تئی سر انت۔ من نہ لوٹاں ہمل ءِ دیما شرمند۔ سر کن و پر کن و ہپ کن و ہچ۔ برو، برو۔ اے۔ تو کئے؟ منی نام جلنگر۔ 20 سال ما اے کلات ءِ سپاہیانی سرگران بوتگاں۔ بغیر اجازت ءَ داں جن بھی نہ۔ و تو چوں ادا اتکگے؟ سلایاں دور دے، تئی واسطہ بہتر ہے۔ سپاہیگاں! سپاہیگاں! دشمنے! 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 واجہ، مرچی زہماں تو چرپ کنگ ءَ، حیریں؟ زہماں ما چرپ کنگ ءَ کہ اگر جنگوک گوں وتی پہلواناں ہالیگیں دستاں بیت، تئی سرا چہ لاگریں گردنا ما سنداں۔ واجہ، منی چے میار؟ تئی میار ہمیش انت کہ جنگوک تو منی گورا آرتا، نکی بو؟ واجہ، ترا وتارا دوست بیتا، تو چکاستا۔ منی سر اے ہبرا ہچ پر نہ بی۔ من آئی پہلوانی ہما وھدی قبول داراں کہ حمل سرا پہ منا بیاری۔ اشکت؟ واجہ، دژمن، دژمن۔ چی بیتا تو اشتاپ اشتاپ تا پرشت پروش بے اجازت مان بیتگے؟ واجہ، دژمن اتک۔ شری سرا ہبر بکن، من سرپد باں بختیار۔ واجہ، دژمن، دژمن اتک، دژمن۔ کجی دشمن تئی؟ واجہ، بشتر پیش در۔ کجا مرتگا دی سپاہی؟ کجا مرتگا سپاہی؟ کجا دشمن؟ دشمن ہمیش انت، بختیار۔ واجہ، شی چم ہراباں، شی چم من دوست نہ باں واجہ۔ جال کا سرا، واجہ پادا کپ۔ تو نظر کئی دیما تو اشتاتگے؟ اے سر دلاور ہان ءِ دیما جال نہ بیتگ، تئی واجہ ءِ دیما ہم جال نہ بی۔ بس! دگہ یک برے منی واجہ ءِ پت نام ءَ بگرے، تو وتی سر ءِ واجہ نہ بئے۔ دودا، دودا۔ او دلیر ہان، من ہما دودا ہاں، من ہما دودا ہاں، بغیر چہ ہاوند پاک درگاہ ءَ منی سر ہچ دے انسان دیما جہل نہ بیتگ۔ بچار نکیبو، بچار منی بہت وش نصیبیا۔ 20 سال من اے واجہ ءِ دمبا، اشی رندا، کوہ پہ کوہ، جنگل پہ جنگل، ملک پہ ملک ترتگاں، بلے مرچی وتی پاداں گوں اتکا منی دیما اوشتاتا۔ بچار نکیبو، بچار منی بہت وش نصیبیا۔ واجہ، شوم ہمائی تئی وش بہتی سرا شک بکنتے واجہ۔ 20 سال من تئی دمبا پچیا گشتگاں تئی شوہازا۔ 20 سال پہ دپ گوشگا آسان انت۔ بلے بیستیں سال من چتو گوازینتگاں دودا خان پہ تئی شوہازا، اشیا من زانان و منی دل و بس۔ من وتی امانتا لوٹاں دودا خان، من وتی امانتا لوٹاں۔ منا ہوش نہ کنت کہ تو کجام امانت ءِ باروا گپا ئے۔ زہم دودا زہم، ہما تلائیں زہم کہ تو گوں وتی مکر و ہنر و ہیلاں چہ منی واجہیں پت ءِ دستا زتگ و در شتگ ئے۔ آ زہما منا بدے، آ منی پت ئیگ و پیرک ءِ میراث انت۔ منی بدے پہ تو بہتریں دودا خان۔ ادا کسی پت و پیرکا میراث نیست۔ اے زہم گونڈیں مدتے تئی پت ءِ دستا امانت بیتہ۔ گوں ہمے زہما انسانانی سرا ظلمی کتگ۔ اے زہم من زرتگ و شتگاں کہ بلکیں یک روچے تو شریں انسانے بئے و کایاں تئی دستی دیاں، بلے ہئو کہ منی ہیال راست نہ بیتاں۔ وہدیگاں راست گوشتگ کہ کمان پہ پشت روت۔ تو منی پت ءِ پوج ءِ سپاہیگانی سربراہ بیتگ ئے، کماش و مستر بیتگ ئے، بلے تو گوں وتی واجہ ءَ گداری کتگ دودا خان۔ تو شر زان ئے کہ گدار ءِ سزا مرک انت۔ تئی دومی گناہ ہمیش انت کہ تو منی کلات ءِ سر ءَ ارش و حملہ کتگ۔ من تئی گناہاں درگزر کناں، ترا یک برے پدا وتی سپاہیگانی کماش و مستر کناں، بلے شرط ہمیش انت کہ تو منا تلاہیں زہما بدئے یا جاگہی منا بگوشے دودا خان۔ زہما ترا بدیاں کہ تئی پت ءِ وڑا آسا ماں رعیت ءِ بڈا روک کنے، انسانانی سرا ظلم کنے، اے عامیں ہیال ءَ وتی سرا چہ کش۔ نی من شر زاناں، من دلجماں کہ ترا ادا مرگا آرتا دودا خان، مرگا۔ ہرچی نصیب و قسمت۔ جلنگر! بلے واجہ۔ ببر اشی ءَ زیر زمین ہما سیاہ چالا، اشی چک کشتہ من ہموداں۔ داں وتی چک ءِ ریزتگیں ہڈاں بگندیت، سری ہوش بیتیں۔ ببر جلنگر! شر واجہ۔ دودا، چدو گیشتر منی صبرا مچکاس۔ زہماں منا بدے دودا خان، دودا خان، منی صبرا گیشتر مچکاس دودا خان۔ تلاہیں زہماں منا بدے یا زہماں۔ من نزانت کہ یک روچے منا وتی خنجر کشیت۔ بلکیں ہاوند ءِ پاکیں کارانی یک نمونہ یے کہ مردم چہ تو عبرت بگراں۔